السلام عليكم ورحمة الله وبركاته أعزائي الطلاب. أهلا ومرحبا بكم. معكم دكتور إبراهيم عيسى. بالنسبة للطلاب اللي هم مبتدئين في اللغة الفرنسية، اللي هم مثلا داخلين إعدادي أو ثانوي، ولسه بيتعلموا اللغة الفرنسية، دلوقتي احنا هنعرض عليكم أفعال مهمة للمبتدئين. تصريف فيرب أفوار. طبعا لا أخفى عليكم سرا ان انا عايز اقول ان في طلاب بيبقوا داخلين قسم اللغه الفرنسيه، مفيش نطق صح خالص بالنسبه للافعال او الكلمات اللغه الفرنسيه. فارجو ان هم يتابعوا ويعملوا ريبيتيسيون للمو او الفيرب او الفراز، الكلمات او الجمل والافعال وتصريف الافعال. طيب، اول فعل هنبدا بيه النهارده هو فيرب افوار، وفيرب افوار معناه يملك. هو فعل مجموعه ثالثه، ونشوف النطق بتاعه ازاي. جي جي أنا أملك أو لدي أو عندي. tu as tu as tu as il a elle a il a elle a هو يملك، هي تملك. يبقى نقول تاني: جي أنا أملك. tu as أنت تملك أو أنت تملكين. il a elle a. j'ai tu as il a elle a. nous avons لدينا أو نحن نملك. nous avons nous avons. vous avez vous avez vous avez أنتم تملكون. طبعا طبعا ضمير vous معناه أنتم أو أنتن. vous avez vous avez vous avez vous avez. ils ont elles ont ils ont elles ont ils ont elles ont. طيب نقولهم تاني: j'ai tu as il a elle a nous avons vous avez ils ont elles ont. j'ai tu as il a elle a nous avons vous avez ils ont elles ont. j'ai tu as il a elle a nous avons vous avez ils ont elles ont. دلوقتي عايزين نتدرب على verb avoir. j'ai 10 ans. j'ai 10 ans. عندي 10 سنين. أبلغ من العمر 10 سنوات. j'ai 10 ans. j'ai 10 ans. tu as une amie. tu as une amie. tu as une amie. ألديك صديقة أو ألديك صديقة. قلنا tu معناها أنت أو أنت. il a une voiture. il a une voiture. elle a une voiture. لديه سيارة، لديها سيارة. طبعا il و elle تصريف معهم بتاع الفعل واحد. يبقى أنا دلوقتي بتكلم عن تصريف فيرب أو ظرف في زمن إيه؟ المضارع البسيط. تمام. nous avons une villa. nous avons une villa. عندنا فيلا. nous avons une villa. vous avez des billets. vous avez des billets. ألديكم تذاكر؟ vous avez des billets. vous avez des billets. ils ont des chats. elles ont des chats. ils ont des chats. elles ont des chats. يعني لديهم قطط. ils ont des chats. يبقى نقول تاني: j'ai 10 ans. عندي 10 سنين. tu as une amie. لديك صديقة. il a une voiture. elle a une voiture. nous avons une villa. nous avons une villa. vous avez des billets. vous avez des billets. ils ont des chats. elles ont des chats. تمرين آخر: j'ai 20 ans. ها ترجمتها ايه بقى؟ لما اقول j'ai 20 ans عندي 20 سنة. برافو، كويس. tu as une voiture معناها ايه بقى؟ tu as une voiture. لديك سيارة، معاك عربية.
Tu as une voiture. Il a son visa. Il a son visa. هو فيزته معاه، تأشيرته معاه. Elle a 10 ans. Elle a 10 ans. عندها 10 سنين. Nous avons de bonbons. Nous avons de bonbons. معانا الحلوى أو الحلويات بتاعتنا. Vous avez des tickets. Vous avez des tickets. Vous avez des tickets. معاكم تذاكر. Vous avez des tickets. Ils ont un chien. Ils ont un chien. معاهم كلب أو عندهم كلب. Ils ont un chien. Ils ont un chien. Elles ont une poupée. معاهم عروسة صغيرة أو عروسة دمية يعني. Elles ont une poupée. Elles ont une poupée. يمتلكنا إيه؟ عروسة. يبقى ده تصريف فيرب أفوار اللي هو معناها يملك. نقول بقى الفيرب أفوار كده تاني. j'ai, tu as, il a, elle a, nous avons, vous avez, ils ont, elles ont. نقول تاني آخر مرة. j'ai, tu as, il a, elle a, nous avons, vous avez, ils ont, elles ont. ده تصريف فيرب avoir في المضارع البسيط. أرجو تكون انتوا استفدتم من الفيديو بتاع النهاردة. اعمل ريبيتيشن يعني تكرار. ارتكولي انطق كويس. شغل الفيديو أكتر من مرة لحد ما تحفظ فيرب avoir. وإن شاء الله بالتوفيق للجميع.